بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال اللہ سبحانہ وتعالی، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائنگائیں، اے ایمان والایاں، اللہ رب العالمین ءِ اطاعت و فرمانبرداری ءَ بکنے و اللہ ءِ رسول ءِ اطاعت و رندگیری ءَ بکنے، وتی اعمال و نیکیاں ضائع و برباد مکنے۔ منی عزیز واجہاں، گوستگیں درس ءِ تہا شمئے خدمت ءَ ما شرین و جوانیں معاشرہ و چاگردی ءِ جوڑ بوگ ءِ واسطہ اولی اسٹیپ شمئے خدمت ءَ بیان کو کہ آ توحید ات۔ دومی اسٹیپ و دومی قدم کہ یک مردمے لوٹی کہ مئے معاشرہ و مئے چاگرد یک شریں معاشرہ و جوانیں چاگردے جوڑ بہ بی، گڑا آہیا اللہ رب العالمین ءِ اطاعت و رندگیری کنگی ایں و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت و فرمانبرداری و رندگیری کنگی ایں۔ ہمے وڑا اللہ رب العالمین ءَ بے شمار جاگہ حکم داتا کہ اللہ و اللہ ءِ رسول ءِ رندگیری ءَ بکنے، وتی اعمالانا، وتی نیکیاں ضائع مکنے۔ و ہمے حکمی داتگ کہ اللہ و اللہ ءِ رسول ءِ نافرمانی ءَ چہ بترسے و ببچے۔ تو ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، ترکت فیکم امرین لن تضلوا ما ان تمسکتم بہما کتاب اللہ و سنتی۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائینتگ کہ ما دو چیز شمئے درمیان ءَ یلہ کنگ و روگایاں۔ شما اے دوئیناں گوں مضبوطی ءِ گوما، گوں جوانی ءِ گوما بزورے، بدارے، شما ہچبر گمراہ نہ بے۔ چہ آ دوئیناں یکے اللہ ءِ کتاب قرآن مجید ایں و دومی صحیح حدیثاں۔ تو من تو وہدے کہ لوٹیں منی و تئی معاشرہ و چاگرد یک جوانیں معاشرہ و چاگردے جوڑ بہ بی، گڑا منا و ترا اللہ ءِ کتاب قرآن مجید و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ صحیح حدیثانی سرا عمل کنگ لوٹی۔ تو ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دگہ حدیثے فرمائنی کہ یہود 71 و نصارا 72 فرقہ ءِ تہا بہر و بانگ بوتگاں۔ منی امتی 73 گروہ ءِ تہا، ٹولی ءِ تہا بہر و بانگ باں، تقسیم باں۔ درستیں جہنم ءَ رواں، صرف یکے کہ ہستیں آہیا نجات رسی چہ جہنم ءَ و جنت ءَ رو۔ وہدے کہ صحابیاں اے گپ اشکو، گوشتش، اے اللہ ءِ رسول، اے فرقہ ناجیہ کہ ہستیں، اے نجات حاصل کنوکیں فرقہ کہ ہستیں، اے کجام ایں؟ اے کجام گروہ ایں کہ جنت ءَ داخل بی؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائیں، ما انا علیہ و اصحابی، ہما چیز ءِ سرا کہ منا و منی صحابیاں۔ نوں اے سوال ذہنا کہ کیت ایں کہ پیغمبر و پیغمبر ءِ صحابہ کجام چیز ءِ سرا قائم بوتگاں، آہاں کجام چیز زرتا؟ ایشی جواب بالکل واضح ایں کہ آہاں قرآن و حدیث ءِ سرا عمل کتا۔ آہاں اللہ و اللہ ءِ رسول ءِ اتباع و رندگیری کتا۔ تو پمشا اللہ رب العالمین ءِ درین و پاکیں پیغمبر بیان فرمائنگا ایں کہ فرقہ ناجیہ، نجات حاصل کنوکیں فرقہ ہما ایں کہ آ قرآن و حدیث ءِ سرا عمل کن۔ تو ہمے وڑا یک معاشرہ و یک چاگردی ءِ جوان بوگ ءِ واسطہ، شر بوگ ءِ واسطہ الم و ضروری ایں کہ اللہ ءِ رندگیری کنگ بہ بی و پیغمبر ءِ رندگیری کنگ بی۔ آ وقتا تک چاگرد دیمروئی کت نہ کناں، معاشرہ ترقی کت نہ کناں، جب تک اللہ و اللہ ءِ رسول ءِ اتباع و رندگیری ءَ مہ کناں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا اللہ رب العالمین ءِ فرمانبردار و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمانبردار جوڑ بکنا۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔